مان ڊينڀي چپن ماسي موران کي پنهنجي سس سمجهندي اهو وچن ٿي ڪيان ته مان سارا جي شادي انهي 65 سالن واري پوڙهي سان ڪرڻ نه ڏيندم. پوء ڀلي مون کي ڪهڙي به حد تائين وڃڻو پوي. مون کي آشرواد ڏي سس سڳوري. هي وٺ، چپ ڪري ويهه گهر ته ڄونڊا نه پٽيانء. هيء معتبر وري حاتم طائي شي آ. جڏهن شوري جا ماء پيء راضي آهن ته اسان جو ڪهڙو ڪم وچ ۾. ابا مان کي شادي ڪرائڻ ته مان زهر ٿو کاوانء. ابا مالڪ تاريخ ڏين ته مان تنهنجي شادي ڪرايان نه. باقي هاڻي ابا تو واري شادي کان مان پنهنجو مٿو ته ڪونه ڦاڙيندس. مائي مان کي بنام نه ڪراء، خداء کي مڃ پنهنجو. ساري جي ماء آ لچي، رندو مان جا بجهه پٽائيندينء تون. اڙي ٻڌو آ تو وارو مڱيتو شادي کان زهر ٿو کائي. ابا گونجن خان جا نمڻي جو نمڻي ههڙا نر ڊڊا آڻي مانجي اوطاق تي ڪڍيائين. ابا ڇوڪري اڳي پوء تهان جي آ. پر مان اهو عرضڙو ڪندس ته ابا مان کي ٻه ٽي مهينا مهلتڙي ڏيو. ڇوڪر جي ماسي کي وئي اڃا ٽيم ئي نه گذري آ ابا. ابا رو نه بس ڪر توکي مان ٽين ٽين پاپان وٺي ڏيندس. امان باقي مان کي. هو ته هي بي سمجهه تون ننڍڙن کان ننڍڙو آن.